واهه مولا واهه، ڪڏهن ته سگريٽن پيئڻ جا به پئسا نه آهن، ڪڏهن ته وري پياريندو ڀنگ. اڄ جيڪڏهن مان توکان جنت گهران ها ته مون کي جنت ملي وڃي ها. مون جنت جي لاء پهريان مرڻو ٿو پئي. رکين روزا ڪونه، سڏ وري جنت کي. مان انهي جنت جي ڳالهه نه ٿو ڪيان، مان ته سهڻيء جي ڌي جنت جي ٿو ڳالهه ڪيان. فقير جان ڇڏ، کليا ناهن. پر مون کي خيرات نه کپي. پوء ڇا کپي؟ ها، واهه جي ڳالهه پڇي. مون کي هن بيابان رڻ پٽ ۾ هن ساوڪ ۾ جنهن جي تلاش هئي نه، سا اڄ مون کي ملي وئي. ڇا مطلب؟ مطلب اهو آهي ته مون کي امان ننڍي هوندي کان ئي دعا ڪري ڇڏي هئي ته توکي جهنگ ۾ ڳاڙهي ڪنوار ملندي. امان مون کي به نه دعا ڪئي هئي ته توکي جهنگ ۾ گڏهه ملندو. پوء هن تي ڪاٺيون رکي گهر کڻي اچجان. هاڻي ڪاٺيون کڻائي ته هلون گهر. او سهڻي ڇوڪري، تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو حور آ، حور. واهه منهنجا رب واهه، حور نالو اٿس. ڪيڏا نه خوش نصيب آهيون اسان مرد. اسان کي هتي به حورون ته وري مرڻ کان پوء جنت ۾ به حورون. ۽ اسان عورتن کي هتي به گڏهه ته هتي به گڏهه. فقير ڳالهه ٻڌ، هاڻي ڪاٺيون کڻائي هل گهر تائين ته 50 روپيو خيرات ڏينديسانء. نه نه فتح نه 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 گڏهه نه نه ٿي جاء ڪجهه ته غيرت ڪر ڇوڪريء جي آڏو ڪڏهن به نه جهڪجانء عقل ڪر عقل عقل فتح نه ان بهاني هن جا مائٽ ڏسان منهنجو مطلب مان پنهنجا ٿيڻ وارا ساهورا ڏسان. مون ڇا پيو سوچين؟ کڻائين ڪاٺيون يا هڻائين ڏنڊو؟ رتن، ڇوڪري وڏي خطرناڪ اٿئي، وڏي. گهڻو سوچ نه، عشق ۾ ماڻهو گڏهه به ٿيندا آهن، ٿيندا آهن، نه سوچ گهڻو. کڻي ٿو هلان، ڪٿي آهن ڪاٺيون؟ هي آهن ڪاٺيون، ٻڌ ته پوء گهر کڻي هلون. بس هيتريون. تون چئين ها ته مان تنهنجي لاء پوري ٽرالي کڻي هلان. ڪنڊا اٿس. تڏهن ته چوان ٿي تون کڻ.